لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألف لام را تلك آيات الكتاب وقرآن مبين ربما يود الذين كفروا لو كانوا مسلمين ذرهم يأكلوا ويتمتعوا ويلههم الأمل فسوف يعلمون عزت مندو مسلمانان ورونو دا عالم دا دنیا چکم زمگ و ساسو سترگ و بمحکی دے او منگا و ساسو بارے کے پلزن تیرو دا زمگ یقین نے عقیدہ دا دا عالم دا دنیا دا نشوالی دا پارنا دا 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 فنا او دا زوال عالم دے تو وقت پوری چی اللہ غواڑی چلی گی با لیکن آخری انجام دا دے صدا فنا ختم دل آغا فنا اللہ تعالی مخکنی صورت کی ذکر فرمائے لے ہوا کم آیاتون ما دا سور حجر نولوس بل تدین مخی دا سورة ابراہیم آخر کے اللہ دا دنیا آو دے بسی دا بل عالم سرات للو تفصیلی حالات ذکر کر تاولی ذکر کل تا دے مقصد دپارا چمون لدا تنبیح را گئی خبر راکی چدا عالم ہمیشہ نہ رہے اب دے فرمائے لو یوما تبدل الارض غیر اللہ والسماوات مکہ وہ بدل سی اسمان وہ بدل سی اور مخلوقات بٹول یو اللہ کا پیشگی کی بڑھا گا وہ برضو للہ الواحد القہار ہر گلے چدا عالم زمونگا کو یقین و ایمان نے جدا پانی دے کو ور سڑا دام زمگا آخی ددا جدے نرس و حالت آغد آبت نہ دے دعبت پات کے دلو اللہ فرمائی آیا سب الانسان آئیوں در کا سودا انسان گمان دے جدے منگا آبس فرید محمل فرید دنیا کے لیے پد باندھے تو پابندی نہیں تو ذمہ داری دے نہیں دارنگ رسو دے ددس حساب نہیں تو کتاب دے نہیں تو سوال و جواب دے نہیں تا گمان غلط تھے
بلکہ رستو حالت دا حساب را روان. رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی یا حدیث موقوف کی راضی چاغم دا مرفوع ہندی چدانن الیوم دار العمل ولا حساب. نند عمل کور دے حساب نشتا اور سبا حساب دے نو بیا عمل نشتا. سبا سرے مانے دا مرگ نرستو اگر یا حساب تو مرگ نرستو انسان عمل نشی کو لے ند عمل موقع شتا اب صرف دا حساب دا جزا و دا سزا مقامی برزخی قبریوں کا حشری کا قیامت دار آمد قیامت میدان اور قیامت ول اللہ تعالیٰ اپن کتاب کے مل دانے تفصیلی خبر رکھ مکنی انبیاء علیہ السلام ابھی ہم تو قیامت میں تلک کرے ہوا مکنوں پہ نمبران کرے دیکھے چکم دے ایمان خبریں دایات ساتے چیز ٹولو پیغمبران یوئی کم چی اصولی نو دے ٹولا یو یو دی پائی کے اختلاف نہیں. توحید اصول نہیں ٹولو پیغمبران پہ اتفاق رسولانو حقانیت دا اصولی مسئلہ دا ایمان ٹولو پیغمبرانو پاگے اتفاق دارنگ دا قیامت مسئلہ دا دوبارہ جون مسئلہ ادیو جنا قرآن کریم فرمائی سورہ مومنون کے دعات قوم چاہی تو حود علیہ السلام را لے گلے شو اگر چاہے سورت آگا واقعہ مجمل ذکر کرے رہا نمی دے اور نبی نرے آغاز سے چی حود علیہ السلام و صالح علیہ السلام عقید پیغمبر ندا تعجب کرو کر جو خلقو یو عجیبہ خبر ہے کئی دے توی آیا دکم انکم اذا کنتم انکم اذا متم وکنتم ترابا و عظاما انکم مخرجون ہے ہاتا لما توعدون. اب خلق ہوئے داسن نبی دے اول خود دا توحید دے یوائی مسئلہ کئی دام ناشنا خبر کئی لیکن بلا ناشنا تا کئی چکل تاسو خورش ہے ملش ہے یا وتا سودز مکین را پورتا چی تا ودا قد نلری خبری کئی ہوئی ہے ہاتا ہے آتا لی ماتوا صدا عبدا مکنو انبیاء ہم دا مسئلہ کری دا دا قومنو ان سرپائے کی جگرم اگا قوم بھئی لقد وعدنا نحن وآباؤنا حاضا من قبلو ان هذا الا اساطير الاولين. تاکہ چی سوائے چی دوبارہ جون شترے دری عالم فنا شترے بل عالم راجن کی شترے قیامت شترے تا خبر مخکنو انبیاء بم کولے مشرانو ان کولے لیکن دامن تاکہ کسی اخکاری کافرانو پر خود اقرار کرو چی دا مسئلہ دیر ذرا مسئلہ ارے لقد وعدنا نحن وآباؤنا دے انکار مختلف شکلو نہیں کرتا یہ نہ مانی کرنا دادو گٹے مختلف دین کے یو دا اللہ توحیدو یو والو یو دا قیامت مسلوہ منکرین دوارا انکار کرو لیکن دا توحید انکاری پیو ترس کو دا قیامت انکاری پو بل ترس کو
گنی دار تو قرآن پاک کی اخبار دے جو تمام انبیاء علیہ السلام دا دوارا مسئلے کرے دوارا کرے. لیکن مشرکین عرب بڑے قرآن پاک دوار ما سمعنا بهذا فی الملة الآخرة داتے چی سوائن دام مخیمون چرتا ندی اوری دلی رسروں ہوئے مخکنوں میں دنو علیہ السلام قوم میں ما سمعنا بهذا فی آبائن الاولین داتے چی یا قوم عبد اللہ ما لکم من الہ غیرو دا مسئلہ من چرتا مشران ندی اوری ناشنا خبر ہے اللہ یو والد ہے ہمیشہ ناشنا ہے چدا ہو چاند رہی ہے دا دلیل چدا مسئلہ مخ کے منگ ندا ہو رہے دلیل دا ناشنا دا دا دلیل دا توحید خلاف کی دچاؤ دا دا مشرکان ہو جاہل و خلقو شیطان تدا سبق یہ دیل ارے وہی دام و سلاد چا کرے درو ہوئی ولی نہ کرے تمام انبیاء علیہ السلام دام و سلاد کرے اللہ فرمائے وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا فاعبدون. اے نبی تانا مخی جسما پیغمبران مالی گلو تولو تمہیں دا وحی کرے زمانہ سوا بل حاجت پورا کون کے مگڑائیں بل کارتاز و بل حاجت روا مگڑائیں بل لائق و حقدار دبندگائیں مگڑائیں بل کی بندگی مال خاص کے اللہ فرمائی دان سن پیغمبران تے خدا کی اتفاقی مسئلہ لیکن سے اختلاف ننمون زکا عام اعلان کو چمون کی گمہ خبر ہے اشاعت و توحید و سنت چکم خبر کئی اور خلق و سوچ چکے دا اختلافی مسئلہ نرا دا اتفاقی مسئلہ اختلافی مسئلے میں نے چلو مو آئے وقت میں تبرے دے مو صرف آغا مسئلہ کو چھ تمام انبیاء علیہ السلام پہ اتفاق کرے اتفاقی خبر ہو لیکن ہمیشہ دا اتفاق نروس تو اختلاف را گا پدے دنیا کی نو قانون دار چکل اتفاقی بحق باندے اور داغے نروس تو چی اختلاف پیدا کرنے گناہگار ہوئی کرنے چی چاہ اختلاف جو کرے آنوے مجرم اور اللہ اقبل کتاب کی فرمائی زی بزائی جی پیغمبرانو چکم مسئلہ بیان کرے دا کم دینی پیش کرے دے بالکل یاو دے بالکل اتفاق دے لیکن اختلاف پکی چا پیدا کر کلے پیدا کرنے والے پیدا کر دا نشان دی من تکڑے دا خبر را کرے وما اختلف فیہ الا الذین اوتوہم من بعد ما جاءہم العلم بغیا بینہم. اللہ فرمائی اگر پیغمبران چکم دین راوڑو پاری کی چاہے اختلاف نہ کرے مگر چا کرو علم والو کرو پویو خلقو کرو چاہتے چاہ بیان شو مجانو کرو کلے کرو پس ثبوت نہ کہ مسئلہی تصادت شوا علم و ترانے دلیل و ترانے خبر خوشی کرا ہر گھر کی خبر ہم سیکھوا خلق ملیان تاول اختلاف کون بغی ہم بین ہم داد زد دوجے تاسب دو اس بنگ رہی کسانو مانو سا نی مانو ننن مسئلہ کے اختلاف کا کاری اللہ ہم تا مخیر خبر را کرے رہے یاد اتاتے ہیں تا اختلاف پا توحید مسئلہ کے بحق دین کی چاہ پیدا کرے ملیانو پیدا کرے رہے کلے پیدا کرے پس علم تو دلیل نہ پس ثبوت نہ ولے پیدا کرے تو صدو دا حسد دا وجہ استاق وغیرہ
که زدی پا سیده او که حق پرست پا سیده اللہ اللہ رکھانا کرا ولی زدیانا پا سیده حسد والا بسی آئی خود دین برباد کرے او برباد دی